سيباي بيقولوا مني سيباي يقولوا مسكين مانو ويتارو بجنان كالورو مچھی مارن دلا کلوڑو وجو بیٹھو جے منجن کاڑو گرمی صبح کو بیٹھو تاک منجن تھی ہکڑی کرڑی لگس ہکڑی کرڑی لگس اتو وچ سپاہی لگیو اڑے چھا کیو تھی جی سی سجو ڈی کاڑے میں سڑیو آیا یا ہکڑی کرڑی لگی جی ام کرے پورے وس وا کڑڑی تے ان کا پھری اے ان مسکین کے تھپڑ وہائے کڈی سبحان اللہ ہن ان غریب دے دل ما چھا آہی دا نکتی ہوندی جکو صبح کا وٹھی منجن تے گرمی میں کاڑے میں اس میں سڑیو ہن جڑی ملک مچھی پکڑی ہوندی تے ان دی دل میں کیڑی تمنا تھی ہوندی تے پنجے بچن کے کھارائیندس پر پھری اس پہ تھپڑ پئیس ان کی دل میں چھا نکتو ہوں مچھی تو کھڑی ہلو ہوں ہاتھ میں کھوں پہ مچھی جیری ہوجائے تازی ہوجائے ان مچھی سپاہی کے ہی ان آنگر میں ہی چکو ہوں آنگر میں سور تھی اچھے سور تھی کڑھے پی دکھے پی ڈاکٹر وٹ ہو تبھی بچو بابا تجھے ہتوں آنگر کٹ بھی اڑی بیماری لگی آ جن کے دوا فائدہ نہ دینی آنگور کٹ بھی جی آنگور کٹا بھلا ان دے کرے آنگور کٹیا آنگور نہ کٹائیں جی دوا دے کچھ نہیں گزریا تے ہتھ سجے میں سور تھی وس ڈاکٹر وٹ ویو ڈاکٹر جو بابا ہن تجو ہتوں ہتھ وٹبو جی بنا گنو آنگور پہ پیری جی ہن تے ہتھ تو وٹ جے کٹائیں ہتھ کٹائیں ہتھ کٹائیں پر سور اگتے ودھی آیو وری سور مدھندو رہے بی آواز پہ بدھن میں اچے سے ونیون غریب مہانے کا مافی ونی وٹ کیسی تئیں پنجو انگو انگو گبھا گبھا کرے کٹائے چڑی دے ونیو غریب کا ونی مافی گر جو مسکین کے تو ایزایو ہوئیو انہ جی بوڑ مچھی بھی پھریئی انہ مسکین کے ظلم سا تھپڑ بھی ہیئی آنے جیسی انہ مظلوم کا معافی نہ وٹ دے یہ انگو انگو کرے پنجو سجو جسم بھاگ بھاگر آئے جنی دے مسکین جی داہ کھانٹ جو غریب جی آہ کھانٹ جو ہوتا کہ مسکین کے نئی زائے نرنجائے جو غریب جی داں اللہ دے عرش کے